أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وهو صاحب السماء والأرض وصاحب الشمس والقمر، ونشهد أن سيدنا وسندنا وحبيبنا وطبيبنا وشافينا ومذنبينا وهادينا ومرشدنا وإمامنا وإمام الأنبياء والمرسلين أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قالوا إنا تطيرنا بكم، لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم. قالوا طائركم معكم أئن ذكرتم، بل أنتم قوم مسرفون. وجاء من أقصى المدينة رجل يسعى، قال يا قوم اتبعوا المرسلين، اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون. وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون. أتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغن عني شفاعتهم شيئا ولا ينقذون. إني إذا لفي ضلال مبين. وقال عليه الصلاة والسلام: ما أصاب من مصيبة إلا بإذن الله. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قدم قدم پہ برکتیں، نفس نفس پہ رحمتیں. قدم قدم پہ برکتیں، نفس نفس پہ رحمتیں. جہاں جہاں وہ آسیاں گزر ہوا، جہاں نظر نہیں پڑی وہی ہے رات آج تک، وہی سحر ہوئی جہاں جہاں گزر ہوا. میرے زندگی کا مقصد تیرے دین کی سرفرازی، میری زندگی کا مقصد تیرے دین کی سرفرازی، اسی لیے میں مسلمان، اسی لیے میں نے
عظیم محترم عزیزاک دوستاک بزرگاک اللہ تبارک و تعالی نے کلام مقدس نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم نے ارشادات گرامی نمامونا تلاوت کرنے گا اللہ پاک نے حضورتی دعا نہ دی خالق کائنات کنن میں تمام عالم اسلام قرآن مقدس نہ ہو صحیح مانات تلاوت کرنے نہ سمجھیں نہ عمل صالح کرنے نہ توفیق عطا فرمائے فی اللہ پاک نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم نا پاکنگا مقدسنگا متحرنگا شریعت پاک نا مطابق ارشادات نبوی نا مطابق ہر انسان تینا زندگی کدر فکرنا کوشش کے اللہ و انسان راہ راستہ ضرور دیکھ ہدایت نا اٹھ کے ذریعے جوڑ مریک عزیزاک دا سورہ یاسین کا نمونا ملو کے یاسین شریف نن ہمیشہ صوبنا بھی خواننا شامنا بھی خواننا کاش کے نندہ تی سمجھو سنتا نمانا تے مطلب آتے کہ اللہ پاک قرآن کریم تی ننکن انت ہدایت جاری فرمائے فینے اور نن انت کرنے گٹی ہونو دونکہ مثال اسٹا سینا مار پیشن ملکتی خطس لکھیک اور کی گڑاس پیغام یا پیسہ یا گڑاس رائی کیک دانا پیرنگا اممہ ہمو خطے ہلیک چوک ہلیک خطہ دکھیک بیٹی ٹی ڈھکیک خوانیف بکتا خوام بکتا کہ کنا مار کا کیا دلکھانے اندرائی کرنے دوک گدریں گیرہ سال کی گدریں گیرہ واللہ او دے شکایت دا مرک کی کلامار تو کنکہ خرچی رائی کپا کی بینن کھئے وہ روپیس کا توف حالانکہ مار اوڑ کے رائی کے کمیشہ دا بیچارہ خوام پکتا ہو پکتا نن محرومن لنگڑن بینگنن عذابن تکلیفن دا وجگان ننیا مصیبتا کو بیماری کو تکالیفہ کو کنن قرآن خوام پنا قرآن فیض حاصل کپنا دا خطرن محرومن اللہ نا قرآن یا تو خوانے نا سمجھے پنا تا سمجھے نا عمل کپنا یا تا عمل کے نا تو یقین افننے عزیزہ کیونکہ دا سفر نا تو یہ مونا جو ماں بھی عرض کرے تمہیں کہ اللہ تعالیٰ بلکل ہی چٹو تو اسے چٹو دے اسے چٹو گھنٹا اسے تینا انسانا دیکھن غلط یا النیاز باللہ منحوس یا بلیت یا خراب پیدا کرتا نے ننے قدرتی ہو اسے یعنی بدعملی اس پاستا ریفنگ اس پاستا دھوکہ اس پاستا یعنی دھوکہ تینیں گے فریب کرنیں گے کہ پہے داتو اٹھی برام کرے رہے اٹھی برکت مروف داتو اٹھی اگر نم سیسد و سینز دا ملہ کھروغا میرا دا کی گولی جوڑ کو وہ بڑا دریاتی بٹھ گو یا ہمو سیڈا خسی گو بڑا نمہ طرفہ مصیبتاک بفسا یا داتو اٹھی گراس صورت خوابو دم کبو تیرے گوڑا نما طرفا ویلاک بفسا وبالاک بفسا پین ہزار کشمانا کئی کدا تو اٹھی تینا دکان تے بند کے رہا کئی آخری کو ہفتہ تھی تو بلکل چھٹی کے رہا سے ہفتہ سے مکمل دکان تے بند کے رہا کارا پکنک آتا زیارت آتا کہ شکرے دا تو ننیان خیرت کی درنگا باو حنہ تو اٹھی گڑا سندنو ہرے کہ ہفتے بازا تیٹی دکاندارو بلو بلو تاجرو کسے نہ 5000 فائدہ مرک حنہ تو اٹھی کسے نہ 5 لاکھ فائدہ مرک بڑا اے حنہ تو اے سفر اٹھی 5000 اونا قسمت اٹھی اس
اینا قسمت تی پنچ لکھ سک اے دے کول انتے نقصان بتاؤ اے پنچ لکھ فائدہ دے دا 5000 والا پے دا تو کن کے خراب مس یا پے فلان بندغ بس او بنا کنا مونتی تمائے نو تا شو بنا مونتی تمیں گن کنا دے درست دے رولاٹ بلکہ دا نفق یا کسی نہ مونٹی پیشی اس کی دریں گا سو بنا وقتی یا مونو کچھ کس کی دریں گا تو کل قصہ ہو کہا ایک مولی صاحب پیسے ہیں اینو کنا مونا سو بنا وقتی مونو پیشی اس کی دریں گا پہ نہ تو قسمت باس خراب نہیں کھل لیں گا سائیں عمر مرو پہ بڑا تعویز لکھے بھی کہنے دم دودس کرے ہونی عجیب سلسلہ ہو مولی صاحب دانا تقدیر کی تعویز لکھے مقدر ته تبديل کې استس کنه پس هي ننه مولا سپاره نه کې دا تو هندا خاطران منحوسه کې دا چې نبي عليه الصلاه والسلام مریض مسله تکلیف مسله ای په ګړه غنا دا مولا نه هی ته نن منن کې دا تو منحوسه کې دا چې نبي صاحب بیمار مسله برو کا تو ہمو دے گھرہ کی نبی سے رحلت کری دا دنیا کا وفات کر گوڑا اے تو دڑا بھی زیادہ منوس مسل نیاز باللہ بیماری جوان یا کھائیں جوان ظالمہ خدا نہ خوف بھی جا گا سکی ننا دا عقیدہ نبی شاینا تکلیف نبی شاینا مرض نبی شاینا امتحان نبی شاینا غم نبی شاینا خوشی کل اللہ نہ طرفان دا رحمت ہو برکت ہو نبی شاہینا کاٹم نہ شدت یا ہلت نہ بننے گے نبی شاہینا خید نہ بننے گے نبی شاہینا تکلیف نہ کر حاسد میرے نہ کر ملانا یا پیرنا یا مرشد نہ واللہ دنیا سے طرف آمبرے نبی علیہ السلام نہ خید نہ مٹ کرنے کا پیسیتا خید نہ تو مٹ مفق دنیا نہ ولی گزرگا کا سے طرف آ یہ اگر دا کی دا تکیو کہ نبی علیہ الصلوۃ والسلام دا تو اتی النیاز باللہ مریض بس تو دا تو اسے من ہوسو بھائی قطعا دو نفق نبی علیہ الصلوۃ والسلام نہ اسی تو اسے منحوس پارے نہ اللہ نہ قرآن پائے کہ منحوس تو اسے نہ نبی صلی اللہ علیہ وسلم شریعت تھی دا گڑا نہ اجازت درے خلصی دا بھت خلصف دھوم کس دا دے دی نفرت نہ نگاہ ٹھوپن حقیر سمجھے بندہ ننا شریعت دی دا خطران کی دا خلا ننے مرواری ہیرا جواہر ملک بلو بلو قیمتی ہوگی دا خلتا تے دیا رے بجائے دانا کہ ننا سی گرا سے پان دا گرا من ہو سے دو نفق ما اصاب من مصیبت الا باذن اللہ بالکل کس تکلیف اس مصیبت اس غم اس رنج اس پریشانی اس کا مل پر گھرا گڑا اللہ نے طرفا مدنے اللہ نے طرفا نرا گڑا لکھو کہ اللہ کس کے دس مقرر کرے نے او دے کس تلفین کپک الا بصدقتن الصدقۃ رد البلا نبی سے فرمائے فے الا ماشاءاللہ صدقہ للہ فی اللہ دا مصیبت آتی بھی تلفک مصائب آتی بھی مرکک باقی سلیس دے توبے ننو دے سال کتوک ہفتگاک ننو دیکھ دا خراب افاظ نن دافت خراب کین تو خراب مرے رہا دا قرآن کریم فرمائے فکر قوم مسرفون نن ہمو قومت مشابہت دین اتخن حرا تجاوز کرے کراس کرے حدات مسرفون ڈکار لا پرواہی کرے اللہ نہ حکمات پرغار قوم مسرفون باقی شلیس داد نمازی تینٹ کپر
اور ولدا پاپ پہ نشتے سکی دا منہو سے شریعت ای تینت عمل کپر ولدا پاپ دا فلان سادار خراب ہو سس حکمات اللہ نا ایمن نپر ولدا مونٹی تیو تو ایک دا تو اس بیکار ہو اس اللہ ناراضی کرتنا عمل توجہان ولتان تیب دیکھ دا دیکھن یا تم توہن ندیس براو اصل نیاز باللہ نبی مکرم صلی اللہ تعالی علیہ وسلم ہندہ توٹی اما حفظہ تو برامس محمد کریم صلی اللہ تعالی علیہ وسلم نکام بس بڑا نیاز باللہ دا تو اس بے برکت ہو سو برامڈی برکت ہو ہندہ تو اٹی خیبر فتح مس خیبر خیبر نا جنگ حضرت علی کرم اللہ وجہ باب خیبر نا دروازہ ہے حراد چھل بندگ سرفنگ کتا ہو سا لگاتا تھا نارا جو خیبر توڑ دیتا تھا حکم کرتا دریا کو تو رستہ چھوڑ دیتا تھا ننندہ یارتا سنتا تو تعلق ہو نن خوام پنتا حب پنتا بیم پنتا اور والا پنتا تو اتی دونے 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 ہچف اللہ نہ برکتا ہمیشہ جاری اور ساری ہو اللہ نہ رحمت آکھ صوب و شام دھسرا اللہ تے نہ انسان آتا مہربانی ہر وقت کے بشر تے ننہ آمال آکھ جوان مرے بشر تے نن نمازی مرے بشر تے من نن اللہ تے نہ راضی کے بشر تے نن قرآن منن قرآن خوانن دا یہودی تا مشرکہ تا عادت اس انبیاء تی النیاز باللہ شغان خلق را پارے را کہ نہ تقریر نہ وجگان نہ نصیت نہ وجگان یا نہ بننگ نہ وجگان نن تبا مسن نن دو مسن نن یا آفتک بسر نن یا مصیبت تا اوف تا عادت اسک دا عادت نن تی ارانگم پیدا مس انتے مس کی نن پانا سفر دونے محرم دونے فلان تو دونے فلان دے دونے مسلمان نے کہ ہر وقت اللہ دیتی پنچ وقت نہ رحمت آتا اعلان فرمائے فکر نیدہ قرآن خوان اللہ نے کن دہ قرآن رحمت آتا پھر کرنے صداقت آتا پھر کرنے شرافت آتا پھر کرنے اعزاز آتا پھر کرنے منصبہ پھر کرنے یہ کوشش کرنے ان اللہ کا رہا تھا دا قرآن نخوانوں کا دھرتیاں آباد منگاں مست کس اللہ دھرتی تھی نہ انبیاء کس نہ دیس قبل ان یخلق السماوات والارض ان اللہ کا رہا تھا علا طہا یاسین والقرآن الحکیم کن اللہ دا قرآن کئی ہزار سال مست انسانیت اللہ دنیا اللہ زمین اللہ آسمان کا اللہ شروع اللہ دا قرآن تلاوت فرمائے فکر طہار یاسین تلاوت فرمائے فکر فرشتہ کا بنگو رکھ دیس عرض کرے اللہ دا کلام دا قرآن ہرا دے کے نما اینو تلاوت نن بنن نن تو زندگی لی دور بنترن اللہ دا دے آدمہ نازل کرو عیسیٰ گا موسیٰ گا ابراہیمہ یحییٰ گا ادریسہ دیرہ خالق کی کائنات فرمائے فی نم خبر افق کی دا دے دیرہ نازل کرو ہاں قالو سبحانک لا علم لنا الا ما علمتنا انکا انت للیم الحکیم فرشتہ کرتے بے شک خالق پاک رنم
ننه واقعي حقیقت تیدا گرانا علم افو لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم خالق مگر نندا بنن خواهنا كتاب كتاب نم دیرا نازل کرو رئے اللہ فرما فی نزل على محمد صلی اللہ تعالی علیہ وسلم إذا قرآن النبي عليه السلام محمد نازل کرور توبا فرشتہ عرض کرے توبا لعلسنة تقرو هذا فرشتہ عرض کرے مبارک مرو ہمو زبان قیمت والا مرو ہمو است بادشاہ مرو ہمو سینہ کہ ہر آڑا دا کتاب نازل مرو برکت والا مرو ہمو خنگ کرا دا کتاب حرور خانور نن محروم نن کسو کہانی تا ملا تا خفتور نارا گفتا گفرا کس بیان کیرا کہانی بیان کیرا قرآن نطرف ننا توجہ آف گوڑا نن ہمو افتی حالی نا پلا وطا فینا چرے فینا جی دا دہنے دا دہنے دا دہنے دا تو خرابے دا جائزے دا سید دا نفاق قطع دا نفاق اللہ فرمائے فے قالو اِنَّا تَطَيَّرْنَا بِكُمْ لَإِن لَمْ تَنْتَهُوا لَنَرْجُمَنَّكُمْ خالق کائنات فرمائے فے قرآن بیان کے ایک دعوت روکا دعوت تسر یہودی تی مشرکات کافرات تبلیغ کرے دا اے دورنا وقت ہے اینو ان کئی ست سال مست مکہ اور مدینہ نا سرزمین نزیہ نبی سیان بھی مستنا سے شہر سے نا قصہ بیان کے قرآن کریم اٹھی علماء لکھے رہا